و بسم الله الرحمن الرحیم کی دا کمال لرونو ما خودر توی چی حسنینو د سوره فاتحی تفسیر غوختو حضرت علی سے مرتوی نئی دان کی دیو بسم الله الرحمن الرحیم کی دری اسماء دی اللہ تعالی یو اللہ دے یو رحمان دے یو رحیم دے اللہ دے عقیدی لا کافی دے اللہ دے سند پر کافی دے عقیدی لا ان الذين قالوا ربنا الله اغا کسان چه غیدا اقرار رب زمن اللہ دے ثم استقاموا بیا دے پدی عقیدہ وان کلکی دا اللہ پو وحدانیت کلکی تتنزل علیہم الملائکت ما دلی کی بدیت ملائکی دا رحمت پو وقت دن کدن کی ورتوئی اللہ تخافو یریگا ما ولا تحزنو خپکیگا ما یریگا ما خپکیگا ما چپاتشو خپکیگا ما مخی یریگا ما وابشرو بالجنة التي کنتم توعدون غیر واخلی پا جنت آگا چی تاثر وعدہ کردی وار نحن اولیاؤکم ملائکی ورتوئی منستاسو مرگریو نحن اولیاؤکم منستاسو مرگریو پا دنیا کی او پا آخیرت کی نو دنیا کی دیم مرگریشوی ملائکی او آخیرت کی دیم مرگریشوی غم در نبوت روی داولی ان الذین قالوا ربنا اللہ شیوی رب زمن اللہ دے اللہ دے منگا تاسو پتا گا عقیدہ کلک ساتھی رحمان ستا دے دنیا دے پارا دے رونو رحمان دے دا دے دنیا دے پارا دے دا سا نظام چی چلی گی گوری خوا دا ٹول نظام چی چلی گی دا دے یو رحمان برکت دے یو رحم یو رحم اللہ تعالیٰ پا ٹول مخلوق کی یو رحم خکارا کردے دے او اغیر پا دے کی نو بچی تو گورا پلار تو گورا دا حیوانات بچی لگوتی نشے وڑے دا بندہ بچی لگوتی نشے وڑے سمر پا یو بلبانی مینوی دا یو رحم خکارا کرے دے دا مثال وام در تا رحم دا اللہ صفت دے صفت لرگورے حد نشتے دے خوا خدا دتا اس نے مثال حدیث کی راغلی دی مثال ساتو دا پوئے دے پاروا چی اللہ یو رحم دنیا کی خکارا کرے دے یو مور و خپل زوئے دو زخت او گر دے اللہ دا او یو میں دو ندیات میں روان دے تاسو دو زخت نبو دی قرامی تو پری دے لگن تا کہ سمشے بیا پرواہ مسا تے خواہ اللہ دی منگا تا دو پر رحم کے رحمان دے دنیا رحیم دا خیرت دے آل تب رمانی رحم کے دلتا رحمان دا منگا تا تو راجم اپنو دا رحمان خدا رحمانیت دے او اخیرت کے با اللہ دا رحم خکارا کئی پر بل شکل باندے طول امت با یو امت با جنت تا پر طول امت دنو مانی جنت حرام دے حرام سو پوری چیز رسول پاک طول امت نی داخل شوے دائے گا رحیم دے خواہ اکو دی بسم اللہ و پر رحمان و رحیم کی لگی آئے شپا باتی رشی دا نخلا تی خانا و خدای پاک تاس و منگلا توفیق را کی ہم اجازہ بدر توکم کسوک ست سو چھیاسی بار بسم اللہ الرحمن الرحیم ویلشی ار رض ست سو چھیاسی بار بسم اللہ الرحمن الرحیم دا دا رضی وائی دا دنیا کارونا طول بے اللہ برابر رہی دا آخرت کارونا بے اللہ برابر رہی دل با اللہ تعالی امداد ورکی زکا چی دری نمون دے دا اللہ آخلی خدای دی من طولو لدہ دوینا توفیق را دی ما تے یو مولی سے پو دی ہے در خدای دی اوبر خیمس وفات دے ویتا دا سی کلاو دی امیانو تے اجازی ورکے نمائی دا سچا لکم من خدای دا پار ذکری دا دا من رولا دی من پی خپکی گو چی دی سا فائدہ واخلی کنا آب دریا کم نگردت از حجومی تشنگان دا دریا ستاسو دا سین دے وڑو کے دا پتگو باندی دا ٹول شفقت چی ورشی او بت اسکینو دے با کم شیوے دا علماء مثال دا دریا بودو دے خانا راضی دے ور تا ٹول تگی کنا دے خوبا شے ور کئی میں ذکر ایرونو تا کلاو شے ور کم چی وائی وے بسم اللہ الرحمن الرحیم ست سو چیانسی بار وائی پالوات کی با برکتی تاسو لب خدای برکت در کئی مال کی با دی برکتی رب دی خوش آلائی او تعلق با دی اللہ سر قائم وی اللہ عقیدہ با دی رکھ لکی خوا اللہ نے ممتولو لتوفیق را کی بس ہمائی اجازت تک وائی وائی کہ نوی خوخن مرمنی
کپس نیخری کری منی